ماڑے دوستو، امید کرنا سو سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نی حفظ و ایمان وچ ہوسو۔ دوستو، تساں کی اگے دسیا سی کہ اس واری جیڑیاں کنکاں جیڑیاں لیٹ رڑیاں، کیونکہ بارشاں نہیں سن ہوئیاں۔ جنوں جیڑیاں کنکاں رڑیاں سن، تقریباً 11ویں مہینے چ رڑیاں سن، ویسے جیڑیاں کنکاں رڑنیاں، او 10ویں مہینے چ رڑنیاں۔ تے ہن تساں کی پچھے نظر اچھنا ہوسی ہے کہ ہر طرف جیڑا نا سبزہ ہی سبزہ ہے، ہریالی ہے۔ تے اس ویلے کنکاں جیڑیاں ہن ول تگڑیاں ہوئی گئیاں، بارشاں وغیرہ ماشاءاللہ ہونیاں رہیاں، تے تساں اس وجہ سے جیڑیاں کنکاں جیڑیاں ہریالی نظر اچھنی پئی ہے۔ تے ہن کنکاں اے تقریباً انہیں ٹائم ہوئی گیا، تقریباً 1.5، 2 مہینے۔ تے اس ویلے کنک کافی جیڑی نا تگڑی ہوئی گئی ہے۔ اگر اے کیمرہ مین تساں کی دسن بن نیچے، تے اے کنکاں اس ویلے ول تگڑیاں ہوئی گئیاں، تساں کی پلونی وغیرہ وی نظر اچھنی ہوسی ہے۔ کپا پرا تے بوٹیاں جیڑیاں جسی آخنے، کھیوی وغیرہ وی ہونی، دمی سٹی، جوں وغیرہ وی ہونے۔ تے اس تو بعد انہاں نے ہن سیزن ایسی ہے، اے سپرے کرنے نا وی۔ تے اے ہن کنکاں تساں پتہ ہے، اے سارا رزق ہے۔ اتھا جیڑا کشمیری ڈڈیال جیڑیاں کنک جیڑی ہے، او زیادہ راہی جانی ہے، تے او اسی رزق نے طور پر زیادہ اسی استعمال کیتا جانا۔ باقی باجرہ تے مکئی جیڑی او گھٹ ہی راہی جانی ہے۔ تے اس کنکاں نال باقی ہور وی فصلاں راہیاں جانیاں، جسی سریاں ہونی ہے، جماں ہونا ہے اور چنے ہونے ہیں، جسی چھولے آخنے، اور اس تو علاوہ اس نال دالاں وغیرہ وی رڑنیاں آئیاں، جیڑیاں اساں ہنڈی نے طور پر استعمال کرنے آں، کھانے وی آں۔ جی ماڑے دوستو، اے سی ہے سریاں، جیڑی تساں چیک کیتی ہے، اے وی کنکاں نال راہی جانی ہے۔ اس ویلے کافی تگڑی ہوئی ہوئی ہے۔ اے جیڑی سریاں سی ہے، او جیڑا نا فصل طور پر نہیں راہی گئی سی، اے کترے واسطے راہی گئی سی۔ تساں تکی سکنے ہو، اس سریاں کی جیڑا اتھا کتریا گیا، ڈنگاں شنگاں وغیرہ ہی بانے۔ تے اس نے نال تساں جماں وی راہیا جانا۔ تے اس نے نال جیڑا نا سریاں جیڑی ہونی ہے، اے اس نال تیل وغیرہ وی بننا ہے۔ اس تو بعد اس نال جیڑا سریاں نا جیڑا نا گندلاں وغیرہ کھوئی نا، تے اس نی ہنڈی وغیرہ بنائی جانی، اسی آخنے سرسوں کا ساگ، جیڑا بڑا پسند کیتا جانا، اور مکئی کی روٹی۔ اسی جیڑا مکئی نال روٹی نال کھاؤ، تے بڑا ہی سواد اچھنا ہے۔ اس تو بعد اگر اسی تساں باقی دوسرے طریقے نال پکاؤ، تاں وی اس نا بڑا لذیذ ہونا ہے، بڑا ہی مزہ ہونا ہے اس نا۔ تساں اے جیڑا نا سریاں نا ساگ ضرور کھانا ہے، جنہاں لوکاں نہیں کھادا، جنہاں کھادا انہاں کی پتہ ہی ہے اس نا سواد کیا جا ہونا، بڑا ہی لذیذ ہونا ہے۔ اس تو بعد تساں تکی سکنے اس نے نال ہور وی کوئی چیز اس نے نال راہی گئی ہے، جس نا پتہ نہیں ہے کہ کیڑی چیز ہے، کوئی نویں چیز لگنی ہے، جیڑی اے کترے طور پر جیڑا نا راہی گئی ہے۔ تے باقی اس نال تساں دسیا سی ہے کہ جماں، تے جماں وی جیڑا ہے نا، او کچھ لوگ اس نا ساگ وغیرہ کھانے، تے کچھ لوگ جیڑا نا اس نا تیل وغیرہ وی نکالنے۔ اور جماں جیڑا اج کل زیادہ استعمال ہونا ہے ڈنگاں واسطے۔ اے ڈنگاں اس وجہ سے بایا جانا کہ جیڑا اس نال اک تاں دودھ زیادہ ہونا ہے، دوسرا جیڑا نا اس نال ڈنگاں جیڑی ہونی ہے نا، او ملی، تے دودھا جیڑی بو اچھنی ہے، او اس نال نہیں اچھنی ہے۔ اس تو بعد تساں بایا سی کہ اس نے نال دالاں وغیرہ جیڑیاں راہی جانیاں ہیاں۔ اس تو بعد جیڑا چنے یا چھولے، او چھولے جیڑے ہونے، او مطلب جیڑا کچے وی کھائی جانے، اور اس تو بعد بھنی تے وی کھائی جانے، اور پکائی تے وی کھائی جانے۔ تے دالاں تاں ہر بندہ ہی استعمال کرنا ہے، چاہے اتھے پاکستان تے چاہے باہرے ملکاں چ۔ دالاں وی کافی جیڑا نا پسند کیتیاں جانیاں ہیاں۔ یہ دالاں تے سبزیاں تے گوشت، یہ تے چیزاں ہیاں جیڑیاں اتھے کھائی جانیاں ہیاں۔ جی دوستو، تساں کی پچھے دا نظر اچھنا ہوسی ہے، کنکاں اس ویلے ہریالی سبزہ جیڑا چھایا ہویا، تے او تساں کی دساں نال تے کہ علاقے کیسی لگی رہی ہے، کنک کتنی خوبصورت جیڑی ہے سبزہ لگی رہیا۔ جس چیزا بڑی بوٹیاں وغیرہ سبزہ ہویا، تساں کی پتہ کتنا سوہنا ہی لگنا ہے۔ چاہے او بوٹے ہون، درخت ہون، اور جیڑی وی چیز ہے نا، سبزہ ہویا نا، تے کافی خوبصورت لگنا ہے۔ جس طرح او پتر وغیرہ ڈھئی پینے، خزاں نا موسم ہے، تے او جیڑا نا عجیب جے لگنے۔ جس طرح او اچھنی ہے، او پتے وغیرہ اچھنے تریے مہینے، تے تساں کی پتہ کتنے خوبصورت لگنے، جس طرح پھل نہ کھلے ہونے، تے باقی چیزاں جس طرح او اچھنی ہیں، تے کتنے خوبصورت لگنے۔ تساں پہلے اس کنکاں نا چیک کرانے آں، سبزہ وغیرہ، ہریالی جیڑی اس ویلے چھائی ہوئی ہے، تے جلو تساں پہلے چیک کرو۔ جی دوستو، تساں کی دسی ہے کنک اس ویلے کتنی ہے تے کیا سسٹم ہے اس نا، مطلب اسی جیڑا ہے نا بوٹی شوٹی اس ویلے نہ ہونے برابر ہے۔ کچھ 10، 15 دناں بعد اسی جیڑا ہے نا سپرے وغیرہ شروع ہوئی جاسی ہے، تے اس تو بعد اگر ہوئی سکیا، اگر سپرے نی ویڈیو بنی سکی ہے، تے تساں کی او ضرور دساں۔ تے تساں کی نال نال اپڈیٹ رکھنے رہساں کنکے سوں۔ تے ہن ساں کی اجازت، خدا حافظ۔